بلوچستان کے شہر تربت میں آج عید الفطر کے تیسرے روز بھی خواتین و بچوں نے شاپنگ کے مقام پر تربت ٹو کوئٹہ M8 شاہراہ پر احتجاجاً دھرنا دے کر بند کر دیا ہے۔ احتجاجی فیملی کے مطابق تربت یونیورسٹی کے طالب علم اور شاپک کے رہائشی نعیم رحمت کو 17 مارچ 2022 کو یونیورسٹی سے گھر شاپک آتے ہوئے راستے میں جوسک کے مقام پر حراست میں لے کر لاپتہ کیا گیا ہے۔ راستے میں جوسک کے مقام پر حراست میں لے کر لاپتہ کیا گیا ہے۔ 2 سالوں سے بازیاب نہ کرنے کے خلاف عید کے پہلے دن صبح سے تاحال احتجاج جاری ہے۔ بلوچ یکجہتی کمیٹی کے رہنما کامریڈ صبغت اللہ شاہ جی نے دھرنا گاہ جا کر فیملی سے یکجہتی کا اظہار کیا اور لوگوں سے اپیل کی کہ تربت ٹو کوئٹہ روڈ پر کچھ دنوں کے لیے سفر نہ کریں، جب تک طالب علم نعیم رحمت بلوچ کو منظر عام پر نہیں لایا جاتا ہے۔ انہوں نے کہا کہ السلام علیکم، ما ادا شاپک سی پیک روڈا دھرنا کشتا، نعیم رحمت واسطہ۔ آئی ءَ را 2 سال 1 ماہ 16 روچ بی بیگواہ کنگ بوتا۔ آئی ءَ را 17 مارچ 2022 ءَ یونیورسٹی ءَ چہ چھٹی کتا، پیداک بوتا، لوگا جسکا بیگواہ کنگ بوتا۔ آئی ءَ را انچو بیگواہ کنگ بوتا، ما اتکگاں شاپک ءِ سی پیک روڈ بند کتا، ما گوشتا مئے برات بیگواہ ایں، مئے براتا بیارے۔ ڈی سی حسین اتکا، گوشتگی منا 15 روچ مہلت بدے، ما شمئے براتا کاراں۔ ما 15 روچ مہلت داتا، ما سی پیک روڈ ءَ را یل کتا، شتگاں وتی لوگا، مئے برات انگا 2 سال بی انگا گاریں۔ ما مجبور بوتگاں، پدا ما اتکگاں ادا سی پیک روڈ ءَ را بند کتا کہ مئے براتا بیارے۔ مجبوراً ما دوبارہ بند کنگ بوتا۔ او منی دست بندی ایں ادے ہمے ہمسایگاں، اے نزدیک جاگہ شھرک، سامی، ڈانڈل، اوشاپ، اروں کہ بیائے مارا ادا مئے دھرنا جوائن بکنے گوں، منندے گوں، مئے براتارا ہمے بیگواہ کنگ بوتگ، یل کنگ بہ بی۔ ما ریکویسٹ کنیں درہیں بلوچاں کہ نعیم رحمتی واسطہ آواز چست بکناں۔ او آدگہ بلوچانا ما درستانا اے اطلاع دیں کہ شاپک ءِ روڈ فی الحال بندیں و مئے دھرنا جاری ایں تاکہ دیما مارا چی جوابے برسیت و چی پیش رفتے بہ بی، آ وہدا تک شاپک ءِ روڈ بندیں۔